وين تجاري؟ جاي. ما صار شي جاري، ما صار شي؟ لا لا، ما صار شي، ما صار شي. إيه، ما صار شي يا عبود. شنو بدك؟ انت اللي تحكي معي؟ انت اللي فكر. لا صدق سعادتك هيك. جاي تركب الطيارة، قلت لا تحكي معي. روح فقير، روح روح روح، لا تحكي مع فقراء، روح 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 روح. جاي داخل سيارتك، خذه، تعطيني اياه. اخذ واحد تجي. جيب لي طيارتي، جيب لي طيارتي، يلا جيب لي طيارتي. انا شفت هسه، انا شفت هسه، انا شفت هسه. جيب لي طيارتي، طيارتي. اركب هاي جاري. لا، اعطيني طيارتي، اعطيني اياه، اعطيني طيارتي. مرحبا. شفت اكلت طيارتك شي؟ فكرت طيارتي، فكرت طيارتي هسه. جاري راحت، راح جاري. جاري وصل. جاري شو تعمل جاري؟ شو تعمل هون انت؟ جاري، جاري خد خد، اكل كلش طيب، خد خد. شو انت لحم زومبي؟ شنو؟ لحم زومبي انت تاكل؟ انا اكل زومبي، انا قلت لك. نروح على بيتي هسه، نروح اشتغل هسه. عندي ابد ما اشتري فيها، ما اعرف. منزلي دير كلش فقير، ليك منزلي كيف؟ ليك منزلي فقير، ليك شو السهوة هون؟ ليك ما عندي خلق اكل، خليني اكل اكل كل شو عندي، كل شو خليني هسه اكل. شبعت، شبعت كلش، شبعت. انا هسه اروح عملي هسه. شو يجي حدا؟ ما يجي حدا هسه اشتغل عنا. بستنى حتى يجي، حتى يجي هذا. هسه مين يشتري عنا ما بعرف. لك وين انت؟ ما في حدا. تعال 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 تعال. ها شو؟ هو جاي يشتري عندي. شو تريد انت؟ شو تسوي هون؟ جاي يشتري عندك الغالي مالتنا. الغالي؟ ايه الغالي مالتنا. الغالي شنو؟ ايه شو بدك انت؟ شو عندك؟ هسه شوف، عندي خبزة واندومي. شو تريد؟ تريد خبزة ولا اندومي؟ انا اريد اندومي بالحار. ايه جبت حار. خد اندومي حار، خد هاي اندومي، اعطيني. شو بدك؟ انا بدي شو عندك؟ عندي خبزة واندومي حار. اعطيني خبزة، خبزة هسه، هسه اعطيه خبزة هسه. خد الخبزة. شو تريد انت؟ شو تريد انت؟ انا اريد نزلني، خلي نزلني الصوت يا غني، خلي الصوت يا غني. تعال هسه، هاي غني، هاي غني سويت. ما صار شي غني، ما متت. ها شنو؟ بس حرقت، حرقت، راح اموت، ما راح اموت، ما راح اموت، ما راح اموت. يا اصدقائي، اخذت نفسه. شو سويت غني؟ سويت غني؟ ليه تطاير؟ هدول كلهم عادي تستعملي مو؟ استاذ شو تسوي فيني؟ شو تسوي فيني انتي؟ غير ليك تدري قتلته كذا اشتغل. هسه عندي كل حال، ما تعطيتني راح افجر بيتك. راح افجر بيتك. شنو خلي؟ لا لا هسه شو بدك؟ شو قاعد تعمل يا جاي؟ شو قاعد تعمل؟ شو قاعد تعمل؟ تسوي هيك؟ هسه شكله يعطيني 5 دقايق، 6 دقايق، 6 5 خايف، 6 5، 6 5. يلا خد تعبت، يلا. خلي هلا اعطيتك 5 اندومي وخمس خبزات، تعطيها بس وحدة؟ ايه وما دخل. هسه شو تسوي فيها؟ اعطيني دايمونات، خد. هسه شو تسوي هسه؟ هسه بتعرف شو تسوي هسه بدايموناتك هسه. خد دايموناتك. صرت 40 diamond. شو صرت خليل؟ صرت 40 diamond عندي. ايه قلت لك يلا قلت لك لا تصير لا تصير. يلا. انزل على السيارة. بس كيف صارت؟